ول کے آہدے، مینوں اتنا ݙسا، ݙاڑھی لاہندے ٻچڑیاں دے سہرے بنھیندن، توں قبر دی جا منگدیں۔ سید آہدا، اسے سہرے واسطے میں ماں دی قبر چھوڑ آ۔ او مینوں کوئی وطن تے سہرا پاوݨ ݙیندا، میں جنگلاں چ، ہائے ہائے کرو، ہائے کرو، ہائے کرو یار۔ الحمدللہ، الحمدللہ، بھلا ہوئے۔ بڑے سوہݨے آنسو آ ڳئے۔ بڑی روحانیت والی مجلس ہے بھائی۔ جی بابا، میں نوکریاں ݙے۔ اݙوں ݙاڑھی دا ناں چیندے۔ جوان پتراں نوں ہر کوئی سہرا پیندے۔ توں قبر منگدا ہیں۔ سید آہدا، اسے سہرے واسطے میں ماں دی قبر چھوڑ ݙتی ہے۔ او میرے اکبر نوں وطن تے سہرا کھائے۔ الحمدللہ، الحمدللہ۔ بھائی نجام، مولا گواہ ہے، بنی اسد دے وݙیرے دی اے انج دید پئی ہے، انج کنڈ کر کے ہتھ ٻنھ کے آہدے، اچھا، ہک ڳل دا جواب ݙے، اے محمل کیں دن؟ سید آہدے، بنرے دیاں بھیݨاں دن۔ ہتھ ٻنھ کے قدماں تے ہتھ لا کے آہدے، پتراں واسطے قبر منگدا ہے، دھیاں واسطے نہیں منگدا۔ سید آہدے، اساں سام ونڄݨا ہے، انہاں شام ونڄ۔ ہائے، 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 ہائے۔ الحمدللہ۔ کیا بات ہے یار، کیا بات ہے بھائی۔ بڑے سوہݨے آنسو آ ڳئے، بڑے سوہݨے آنسو آ ڳئے۔ اگر اس مجلس وچ کوئی سید ٻیٹھے، ہک واری ہتھ کھڑا کرے چا، ہتھ کھڑا۔ جیڑھے سید ٻیٹھے ہو، اے میں تہاݙی منت پیا کرینا، میں تہانوں تکلیف نہیں ݙیندا جو اٹھی کھڑوو۔ لتھاؤں ٻیٹھے ہویاں، تہاݙے وسیب دے جیڑھے جوان ہن، انہاں دے اڳوں ہتھ ٻنھ کے منت کر چا، اڄ دے بعد کہیں ٻڈھڑے نال مذاق نہ کرے۔ جیلے اکبر لتھا ہے، حسین پچھدا ہے، کتھے لتھا ہے؟ کوئی آہدا ایݙے لتھا ہے، غریب آہدا چواوو نہیں، مینوں راہ ݙسو۔ ہائے، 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 ہائے۔ الحمدللہ۔ بس ختم بابا۔ بھرا نوں ممبر ݙیواں۔ میں ڈھیر پڑھ ڳیا، میرا حق ہی نہیں بݨدا۔ اوکھا اکبر دی لاش تے آئے۔ پراݨا جیہا مینوں۔